جو خير آ، ٺيڪ لڳا پيا آهيو. ها ته هن کي چئيس ته مان هيڏي آيو آهيان چيو يار دوستن سان وياسي، هوڏي هوڏي وياسي ٻاهر وري سائين جن سان سهيل سان گڏ وياسي اسان. سهيل هاڻي ويو، اسان ٽڪيٽن جي ڪڍ هئاسي ته گهر پڄون. سمجهيو؟ ها. السلام عليڪم. وعليڪم السلام. مان پاڻ ڳوليندو پيو اچان هوٽل ۾. ته من ڪو هوٽل ۾ ڪو مڙس ماڻهو ويٺو هجي جيڪو مون کي به چانهه جو اڌ پياري ته تون سو مون کي مٿي ۾ سور به گهڻو ٿئي الطاف ڏس هاڻي سنگت آ پراڻي نه نه ڪنجانء يار ويٺا آهن بيستي نه ڪنجانء هرگور خامخا. منهنجي ڳالهه ٻڌ ڀاء، مون کي پاڻ کي سور آ، مان ته پولستان گوري کاڌي آ، چانهه اها ئي گهرائي آ، حقيقت اها ئي آ، تنهن جي ڪري وري هوڏي ويو توهان جي مهرباني. اڙي چانهه جي لاء يار کي ٿو چئين هوڏي اٿي ويهه، شرم نه ٿو اچئي ڇا؟ اڙي بابا ته هجن ئي ني سمجهه نه، هروڀرو هوٽل آ، سمجهه نه، آهي ئي اها چانهه مون وٽ يار. اها آهي ته پوء ڀلا هاڻي تون ٻي گهرائي يا مان پيان. بابا هڪڙو ئي 50 روپيو هيو اها هڪڙي گهرائي آ پونستان گوري کاڌي آ سمجهندو ئي ناهي وتي ٿو سڄو ڏينهن گهمندو چانهه وارا تاڙي هلي ٿي وي اسان. ڳالهه ٻڌ نه هوٽل ۾ تنهنجي اوڌر هلندي آ. اوڌر هلندي آ منهنجي بابي کي زمين آ مان آهيان به آفيسر ته بابا هت ڪير ٿو ڪنهن کي ڏي اوڌر. چڱو ڀلا نه هلندي آ ته اها مان ٿو پيان تون. بابا ڳالهه سمجهه ٻه منٽ ٻه منٽ سمجهه منهنجي ڳالهه. سور آ مونکي مٿي ۾، تنهن جي ڪري منهنجي ڳالهه کي سمجهه، ڇڏيس هن ڳالهه کي. توکي مٿي ۾ سور آ نه؟ ها. مان ٽن ڏينهن کان چانهه نه پيتي. اڙي يار تون ڳالهائي ڪيئن آ؟ گلزار هاڻي توکي مان ڇا چوان؟ اڙي سنگت ۾ صفا بيحال نه ٿي ماستر، ماستر ڏس صفا بيحال نه ڪر. بابا تون بيحائي جي ڳالهه ئي ناهي نه، هوندي سان نه جڏهن آهي ئي نه، مان پاڻ پڃي آيو آهيان گهرئون روز 50 رپيو. پٽن کان وٺي آيو آهيان رٽائر ماڻهو باقي هاڻي ڪير ٿو ڏئي. اڙي اسان وٽ اچين اسان توکي مانيون کارايون ۽ چانهيون پياريون سنگتن سان ملايون هتي ته اکيون ٻوٽي ٿي هيڏا اڌ چانهه جي ڪري شرم نٿو اچئي حياء نٿو اچئي. ٿو وتي هڪڙن جي ڍورن وانگر چانهه ڍڪل آ مان کي ماني کارائي. ڇو باقي هيڪ ٻه ٽي دفعا منهنجي ڳوٺ آيو آهيان گهر اهو ته اهو ته هن مامي کارائي تو هاڻي تون کارائي. مامو به ڪنهن جي ڪيئر آ ڪنهن جي معرفت منهنجي معرفت توکي سڃاڻيندو هو ڇا. هاڻي تو اسان ڏي به ايندو آ اسان ان هل هاڻي ڇڏ ٽي ڪٿي. ٻي ٻه منٽ آهي ٻڌ ته سهي ڇا ڪرين تون چريو آهين ڇا. چانهه پيار نه اڄ. بابا ڇڏي ته ڏوڪو هڻو هڪڙو هڻ هڪڙو هڻ هڪڙو هڻ بس ٻڌ رکو ايڏي پيئندي آ. اڃا پيتي ئي ناهي پاڻ ته ڪيا اڃا کڻي ماس. نه ڪري ايڏي بس ڏک آهين نه جان ڇٽي يار مون کي مٿي ۾ سور پيئڻ ته ڏي ته پيئڻ ته ڏي تون ڀلا سمجهين ڇو نٿو ايڏي منهنجي پيء مون کي پاڻ کي سور آ مٿي ۾ يار تون ڳالهه ٻئي جي کي سمجهه ٿو او الله کلي پي ري بيستو نه ڪر اوڏي ڏس ماڻهو کلن ادا سنگت توهان هن کي سمجهايو مان اڙي پيو ئي 50 وا ڇڙو سمجهين ڇو نٿو در ڪڏهن ملندي اسان کي سور آ ايڏي ته نه پي سڄي ته پي وئي الله هيء ڇا ڪال آئي. اڙي.